جناب قاسم فوت تھئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم گھر دے اندر ڳئے، ونڄ تے آ ݙٹھے نے، حضور دی اہلیہ، تہاݙی تے میری اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا پریشانی دے عالم دے اندر ہن۔ خدیجہ، خیر تے ہے، اتنا پریشان کیوں ہیں؟ آقا، میرے سارے بیٹے فوت تھی ڳئے۔ آقا صلی اللہ علیہ وسلم نے اوں وقت فرمایا ہا کہ خدیجہ، اگر توں آکھیں میں اللہ رب العزت کوں دعا کراں، اللہ رب العزت تیرے اکھیں توں گھن کے جنت تک دے اے سارے درمیان والے پردے ہٹا چھوڑن، توں اپݨے اکھیں دے نال ݙیکھیں جو تیرا بیٹا جنت دے اندر کھیݙدا ودے، ولا تاں خوش تھی پوسیں۔ مسکرا تے آکھے، آقا، اگر رب پردے ہٹا ݙیوے، اپݨے اکھیں دے نال ݙیکھاں، ول وی میکوں اتنا یقین نہ ہوسے، آقا، جتنا تہاݙی زبان مبارک تے یقین۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔